صلوات بآواز بلند پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ٻہوں ہی مختصر حاضری ہے۔ صلوات پڑھو تے میں نوکری پاک شروع کراں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ أعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہیں میݙا امام، مومن تے منافق دی پہچان۔ پڑھدا پیاں چمے ہتھ نورانی، بھیݨ دے عابد۔ بھلا انہیں پہلے لفظ صحیح کیتی ہے۔ میں آکھیا چمے ہتھ نورانی بھیݨ دے عابد۔ پڑھدا پیاں چمے ہتھ نورانی بھیݨ دے عابد، ٻیٹھا بند وی رسن دے کھولے، منہ رکھ ہمشیر دے منہ تے سید، ٻیٹھا آہدے ہولے ہولے۔ سید آہدے نہ پیو کوں شام دے زخم ݙکھاویں، رکھیں ویر غریب دے اولے، او چولے نال پیا دفن کرینا، نئیں کفن سجاد دے کول۔